जेव सकई जी पबजी को मन छी पबजी के कूर दादाजी निश्त स पबजी के आवे वाला मंग आदम खड़ी आ ब्याम कई न मा ओते वी गेम को न मा ओते मु ताले दा वादस न पारा खड़ी त प गेम न पोई को सम द मतलब गेम के वदा स गेम ने तवज्जो मोबाइल बे रागसी राखे मोबाइल राखे पारे मोबाइल राखे घट मोबाइल राखे जर राखे छ मोबाइल बे रागसी से बस कई जी पबजी कई लगिया भई मोर त न गोरी प्लेयर त न गोरे लगिया सकई पावर मेरा वागस्त सकई शूटर ही मा गन मेरा वागस्त स्टिंगर मिसाइल छि दी पखूब की चरत दी दिलो कना ता पवी खचरत दशकरी दिली आ बस लगिया दी उला उला बरा रहता उशा गाड़ी की केना रवान छ मख की उरासा आ उला उला कसांदर में रहता उशा पैरा मारा तदा मोबाइल मुजाहिदी तब मोबाइल के डसे के डेर शौक और जज्बा दी राशा कि कश्मीर आओ अफगानिस्तान तले बोजम कि ताता से जिहाद हो हम तदा मोबाइल मुजाहिद تبا موبایل کی نیغ نیغ کیگی ما سٹوڈنٹان نو وعدہ غستے دلتا وعدہ خرم در روجے نو مخی مخی در پب جی نو در چا چا توبہ در زمان توبہ در توبہ در نکو پب جی نکو پب جی نکو پب جی نکو پب جی نکو توبہ در اللہ در پارمینت در تو کم پب جی پری در اور سنتو مخالفت مکوی خا سنتو کی خیر دی سنتو کی ما یو کس تے یو خبر اوکڑا یو سنت میں تو بیان کر اما تو چی مبتی سیف سب پرز واجب خونن دی خو سنت تینو بس ندی پاکی خدا سنتو ویلیو دادا چی ندی پاکی دا خبر ٹھیک دا دا ٹھیک دا ٹھیک دا تے سنت ہے زپ سنت زان قربانوں پیدا ماشوم چ پیدا شی ددی سے سنم دی ڈیری خیل ڈاگی خیل ڈاگی خیل ڈیری خیل نو شیر کلان کی چ ماشوم پیدا شی پاو مرض خلق ڈاکٹر نائی لبوزی وے دا ماشوم سے چل دی بولو وے دا ماشوم ما چام داون چ دا ماشوم پرز دی چام داون چ دا ماشوم واجب دی ٹول وے سنت دی ما ورتے بس دغم سفر از واجب خون دی سنت دی ندی پکے راستے شڈل بڈل پری دا دی سنت لو خود چاڑ تیر کڑی کور کی پنیا باندم قیامتی اغنیام وے چ ماشوم پ وقت سنت کے کنی بیا خاپ بیا پخی گی نہ ظالم دا یو سنت دا تخکاری ک پٹول سنت تو بجون تیرو سنتو کی خیر دے بولا سنتو کی سنتو کی دیو جنا اولاد بچی مدرسو لورکو دا ختم او شدا شانت ټول ماشومان او ز سکول منم کالج منم یونیورسٹی منم مسجد منم مدرسہ منم مرکز منم تبلیغ منم سیروزه منم دا ټول ضروری دی امید چې کوم ماشوم ختم کو دی بس سکول تم زیو دلته قران هم ختم کو دا سیدا کنه صدا سی والدین ته مبارک باد ورکم چې دا چا بچی جمعه ته زی قران زده کوي او سکول تم زی مبارک باد ورکم خو چې کوم ماشومان صرف سکول ته زی کنه او جمعه ته مدرسې ته نزی نو سکول کې بس زده کوي سی ای ٹی کیٹ کیٹ منه بل دی ڈی او جی ڈاک ڈاک منه کتا نو چې کور تراشی مور ته وی بل دی او پلار ته وی کتا خو چې کیٹ او ڈاک زده کوي چا ته کیٹ چا ته ڈاک وی دینه تیر شه قران حدیث ورته خایا آسمانی کتابونه سرور دی مقرب پرشی سرور دی